توهان کي ٻڌائيندو هلان ته هن ايپيسوڊ ۾ جيڪو آهي سو سجاول ۽ نواب خان پاڻ ۾ آمهون سامهون ٿيندا ۽ ان جو ڪوئي تڪرار ٿيندو. ڏسون ڇا ٿا ڪن. هلون ٿا اسڪرين جي طرف. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. نواب خان، منهنجو نسل تباهه ڪرڻ جي لاء توکي ٻي زندگي گهربي. ڇو ته تو لاء اها زندگي تمام ٿوري پوندي. جو تون سجاول خان جو نسل تباهه ڇو پيو موت کي دعوت ڏين. سجاول موت کي دعوت نه ڏي. تو بار بار مون کي نواب خان مارڻ جي ڀرپور ڪوشش ڪئي آ. پر تون هر چڪر پنهنجي ڪوشش ۾ ناڪام ويو آهين. ٻڌ ڪيئن ٿو چئين؟ ڪيئن ٿو چئين ته تون مون کان پاسيرو ٿي ويو آهين ها؟ ۽ ڪيئن تنهنجي هٿيارن جا منهن مون طرف ناهن؟ ڪيئن ٿو چئي سگهين اهو تون؟ ڇا سچ ۾ سجاول نواب خان کان وڌيڪ طاقتور آ؟ مومل، جيڪڏهن ائين نه هجي ها نه ته اسان نواب خان جي اڳيان هجون ها. ڇا سجاول اسان کي ڪورٽ وٺي ويندو؟ اڃا گهر ناهي آيو، اچي ته پوء صلاح ڪيونس ٿا. ها شير علي، منهنجو ڪم آهي ٻين کي پريشان ڪرڻ. پر مان عام کي ناهيان ڪندو، مان انهن کي پريشان ڪندو آهيان. جنهن کي منهنجي اک ۾ سوئر جو وار نظر ناهي ايندو. منهنجي اک ۾ ڀل سوئر جو وار پيو هجي، اسان کي ڪو اعتراض ڪونهي. هاڻي ڪرڻو مون کي اهو آ ته تنهنجي اها اک جنهن ۾ سوئر جو وار آ، اها پوري جو پوري ٻاهر ڪڍڻي پوندي. نه اک هوندي. نه سوئر جو وار هو. سنگهه، سنگهه منهنجا پير، توکي پيرن سنگهڻ جي عادت آ نه؟ سنگهه! پيري به ٿيو آهين نه؟ پيرو به کڻي ٿو نه؟ پيرن سنگهڻ جي عادت اٿئي نه؟ سنگهه! کڻ پيرو! توهان ان تي نظر رکو، اسان پهچون ٿا. پوري بندوبست سان اچجو سر، متان هي نڪري نه وڃي. اقبال کان نڪرڻ ناممڪن آهي. اقبال جي اک ۾ سوئر جو وار آ ۽ اهو مير کي ڏيکارڻو پوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.